السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ دوستاں دی خدمت وچ سلام ہو ڳیا۔ تو دوستو، اڄ آلی ویڈیو دے نال حاضر ہاں۔ اڄ آلی جیڑھی ساݙی ویڈیو ہے، اے ساݙے میانوالی دے ہک مشہور ٹک ٹاکر ہن، ارشمان خان نیازی۔ اے ویڈیو ݙیکھو۔ السلام علیکم، میں ارشمان نیازی۔ اچھا یار، ڳالھ اے، میرے اکاؤنٹ تے وارننگ آئی کھڑی ہوئے تے ہو سکدے میری آخری ویڈیو ہی ہووے، آخری ویڈیو اس کن ہووے، کیونکہ میرا بھائی، میرے کوں پتہ ہے میرے تے میانوالی ریڈ تھئی ہے، کیں کرائی ہے، میرے تے اسلام آباد دی گرفتاری دی کوشش تھئی ہے، او وی مینوں پتہ ہے کیں کرائی ہے۔ تے ہݨ جے گیماں تھیندیاں پئیاں نا، میرے کوں سارا پتہ ہے جیڑھا کم کرݨ دی کوشش وچ ہن۔ پہلے انہاں کمانڈر نوں رستے توں ہٹاوݨا ہئی، اس اپݨی غلطی کر ٻیٹھے، مینوں پتہ ہے نپ کے ڈکیتیاں دے پرچے پاسن تے ایہا کم کراوݨا چاہندے ہن۔ ٹھیک ہو ڳیا۔ تے باقی میرے بھائی ہو، اگر میں غائب ہووے نا تاں ٹینشن نہیں گھنݨی، ٻجھ ونڄݨا ہے بھائی ارشمان خان آنا وݙے گھر پہنچے پئے ہن۔ جی دوستو، ویڈیو ݙٹھی وے۔ اے ہک ݙیہاڑے پہلے اس اے ویڈیو بݨا کے اپلوڈ کیتی ہے۔ ݙوجھی ݙیہاڑ پنڈی دے وچ اے بندہ ڈکیتی دے جرم دے وچ گرفتار تھی ویندا ہے۔ اتھاں آکھا ویندا ہے کہ اے ݙو بندے ہن بھئی، اے ڈکیتی کرݨ واسطے ڳئن، ہک بندہ فرار تھی ڳئے تے اے نپا ڳئے۔ اس کوں پہلے لوگاں افغانی سمجھ کے نپے، تشدد وی کیتا نے، ایندے کپڑے وی پاڑے نے۔ ایندے کول پچھن نے، تیرا شناختی کارڈ؟ اس آکھیا، اڄے تاں میرا شناختی کارڈ ہی نہیں بݨا، تے میری اڄے 2 مہینے عمر گھٹ ہے شناختی کارڈ بݨݨ دے وچ۔ تے میں اس ݙسیا کہ میں میانوالی دا رہوݨ والا۔ تو دوستو، اتھاں ݙو ڳالھیں جیڑھا نا میݙے ذہن دے وچ سوال، ایویں سمجھو بھئی ݙو سوال گردش کریندے پئے۔ ہک تاں اے ہک ݙیہاڑ پہلے ویڈیو بݨدی پئی ہے تے ݙوجھے ݙیہاڑے اے گرفتار تھیندا پئے۔ اڄے توݨی ایف I R اس تے لانچ کونی تھئی۔ تو دوستو، اس کوں پہلے علم ہئی کہ اے کم تھیوݨا ہے۔ اس ویڈیو دے وچ اے وی ݙسیندا پئے کہ میݙے تے پہلے میانوالی وی ریڈ تھی ہے، اسلام آباد وی ریڈ تھی ہے، تے میں بچ ڳیاں۔ تے اتھاں میݙے ذہن دے وچ جیڑھا سوال ٻیا ݙوجھا ہے، او اے ہے کہ جیڑھے کمانڈو دا ذکر کریندا پئے، اس کمانڈو تے اتے، کمانڈو نیازی، جیندے اتے اے ایف I R ہے، اس دا مدعی وی اے آپ ہے۔ انہاں تاریخاں بھگتاوݨ وی اے آپ ویندا رہی۔ پر ایکوں جئیں پھسائے، ایکوں سارا پتہ ہے۔ دوستو، اے جیڑھا آہدن نا بھئی اس ڈکیتی دے دوران نپا ڳیا، اس چیز کوں میں تاں تسلیم نہ کریندا، باقی دوستاں دی مرضی۔ کیونکہ ہک بندہ جیڑھا 24 گھنٹے سوشل میڈیا دے اتے ٻیٹھا ہووے، اوندا چہرہ لوگاں دے سامݨے ہوندا ہے۔ او اے سمجھو ہک قسم دا مشہور ہوندا ہے۔ ٹک ٹاک دے اتے پوری دنیا دے وچ اس کوں ݙٹھا ویندا ہے۔ ٹک ٹاک والا جیڑھا فیمس بندہ ہووے، او ایجھیاں کم نہیں کریندا۔ ہاں، عیب اس دے وچ ترے ہن۔ شراب وی بندہ پیندا ہے، اسلحے نال وی اس دی بڑی دلچسپی ہے، ہر ڳالھ نال بلٹ مریندا ٻیٹھا ہوندا ہے۔ کوئی سلام جو کرے، اوندا جواب وی بلٹ نال ہی بندہ ݙیندا ہے۔ آوارہ گردی وی اے بندہ کریندا ہے۔ اے ترے عیب اس دے وچ بالکل ہن۔ ہݨ اتھاں اے ݙیکھو، سوال اے ہے کہ جس ٹائم اے اسلحے سمیت، اس دی ویڈیوز ݙیکھو، اسلحے سمیت ہن، آہدن اس کوں والدین کیوں نہیں روکا؟ اس دا والد وی مفرور آدمی ہے، غائب رہندا ہے۔ اس دی کیڑھی نگرانی کرݨی ہے۔ ہک والدہ تے چھوٹا بھرا، انہاں کے کرݨا ہے؟ اتھاں سوال اے ہے کہ جیڑھے ساݙا ادارہ ہے، کوئی غریب آدمی جس ٹائم اسلحے سمیت کوئی آندا ہے تاں دستی پولیس اس کوں نپ گھندی۔ اس کوں پہلے کیوں نہیں گرفتار کیتا ڳیا اسلحے دے وچ؟ اے جو اتنی ویڈیوز بݨیندا رہیے کلاشنکوفاں نال، پستولاں نال، اس کوں ادارے کیوں نہیں ٹریس کیتا؟ اگر اے پہلے گرفتار تھی ونڄے ہا، ایندا سافٹ ویئر اپ ڈیٹ تھی ونڄے ہا، تاں اڄ اے ݙیہاڑا انہاں کوں نہ ݙیکھݨا پووے ہا۔ کجھ دوست آہدن کہ یار بھئی اے ٹائم ساݙے تے وی آ سڳدا ہے۔ بھائی جان، ساݙے تے اے ٹائم کیوں آسی؟ اساں کوئی اسلحہ چا کے ٻیٹھے ہیں، ویڈیو بݨیندے ٻیٹھے ہیں جو ساݙے تے اے آسی؟ اساں کوئی نشہ کریندے پئے ہیں؟ اڄ میں رب نواز خان ہاتھی خیل لائیو تے آئے ٻیٹھے ہن دبئی چوں، میں ݙیہدا ریہاں انہاں کوں۔ تاں او ݙسیندے پئے ہن کہ انہاں دے نال میانوالی دا ہک بندہ ہئی، پولیس دے وچ ملازم ہے، جیڑھا بطور دوست اس دے نال ڳئے۔ دوست ایویں تاں نہیں کریندے کہ دوست تے مشکل وقت آوے تاں پرلا میدان چھوڑ کے بھڄ ونڄے، اے چیز تاں مناسب نہیں نا۔ ہک تاں اوکوں میدان چھوڑ کے نہیں بھڄݨا چاہیدا، ایندے نال کھڑووݨا چاہیدا۔ ݙوجھی ڳالھ اے ہے دوستو کہ ہک خاص قسم دا کیپسول ہے، گبیکا غالباً اس دا ناں ہے، جیڑھا اصل وچ تاں او پٹھاں دی مضبوطی واسطے ہوندا ہے۔ اے گبیکا ٻہوں زیادہ کھاندا ہے کیپسول۔ ہک قسم دا اے وی نشہ ہے۔ اے گبیکا کھاوݨ واسطے ودا ہئی، کیپسول دی تلاش وچ ودا ہئی۔ ایکوں دوستو پھسایا ڳئے۔ ایندا تساں آپ ݙسو بھئی جیڑھا اگر بندہ ڈکیتی کریندا پیا ہووے نا، تاں او بندہ پہلے کتھائیں نہ کتھائیں چھوٹیاں موٹیاں وارداتاں او لازمی کیتی ودا ہوندا ہے۔ ایندی تاں کوئی چھوٹی موٹی واردات ہئی وی کونا۔ ایکوں ہݨ پتہ ہے کہ جیڑھا نا مخالف میݙے انتظار اچ ہن۔ اے اپݨی حفاظت واسطے ہک 30 بور پسٹل وی اس دے کول ہئی، جیڑھا اتھاں موقع دے اتے برآمد تھی۔ ہݨ تحقیقات تھیندی پئی ہے، جیڑھی چیز ہوسی سامݨے لازمی آ ویسی۔ تاں دوستو، اے حقیقت ہے، جیڑھا بندہ اسلحہ گھن کے سوشل میڈیا دے اتے آئے، ایویں سمجھو بھئی اوں اپݨے ڳاٹے اچ فساد گھت ݙتا۔ اسلحہ ایسی چیز ہے بھائی جان کہ ٻہوں نقصان کریندا ہے۔ ہݨ ایہا تساں ݙیکھ گھنو کہ ٻیا اگر کجھ نہ تھیوے، اس تے ناجائز اسلحے دا پرچہ تاں تھی ویسی۔ بہرحال، اللہ پاک ہر مسلمان کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ تے ہݨ سوشل میڈیا میانوالی دا تقریباً جیڑھا ہے نا، او ویڈیوز یا ارشمان نیازی دیاں اپلوڈ تھیندیاں پئین۔ کوئی آہدا ہے کہ اس نال بہت اچھا تھیے تے کوئی آہدا ہے اس نال اچھا نہیں تھیا۔ میں ایندے وچ کوئی رائے نہ ݙے سڳدا کہ ایندے نال کے تھیے تے کے نہیں تھیا۔ لیکن میݙا جیڑھا اپݨا ذاتی نظریہ ہے، ذاتی میݙا ایکسپیرینس ہے، او اے ہے کہ اے بندہ ڈاکو نہیں، ڈکیتی نہیں کر سڳدا، اے بندہ چوری نہیں کر سڳدا۔ شراب اے بندہ پیندا ہئی، نشے آلے کیپسول اے بندہ گھندا ہئی، اسلحے نال وی اس کوں محبت ہئی، آوارہ گرد وی اے ضرور ہئی۔ تاں دوستو، ہݨ ڳالھ اے ہے کہ ایکوں اس منزل تے گھن کے کون آئے؟ آخر کوئی نہ کوئی تاں بندہ ایکوں اس منزل تے گھن کے آئے نا، جیڑھا ایندی بیک سپورٹ کریندا رہے۔ ہݨ تھیسی کے، میری ڳالھ یاد رکھ، تھیوݨا اے ہے بھائی جان کہ ہݨ جیڑھے ٹھاکر قسم دے لوگ ہوندن نا، او ہݨ ایندی ضمانت ہی کریسن، سارا کجھ کریسن۔ ایکوں اپݨے احسان دے تلے دبا کے رکھسن کہ اساں تیکوں بچوایا ہئی، تیکوں فلاݨی جاہ توں اساں کڈھوایا ہئی، توں ساݙے اے نکا جیہا کم کر ڳئے۔ اے آلہ کار ٻیٹھے نا جیڑھے وݙے ٹھاکر، او آلہ کار انہاں نوجوان نسل کوں ایویں آلہ کار اپݨا بݨیندے ٻیٹھے۔ تاں ساݙی نوجوان نسل کوں ساݙی گزارش اے ہے کہ مہربانی کرو، اسلحے توں دور رہو، بالکل دور رہو۔ اپݨا سکون نال جیڑھا نا سکول ونڄو، اپݨی تعلیم حاصل کرو تے اپݨے اچھے مستقبل واسطے جدوجہد کرو، اپݨی کوشش کرو کہ اللہ پاک جیڑھا نا تہاکوں اچھی زندگی گزارݨ دا موقع ݙیوے۔ تے دوستو، ساݙی تاں دعا ہے کہ اللہ پاک ہر مسلمان دے ٻچاں کوں اپݨے حفظ و امان وچ رکھے، انہاں کوں محفوظ رکھے۔ تے سوشل میڈیا دا مثبت استعمال کرو دوستو۔ کل وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال دوستاں دی خدمت وچ حاضر تھیسوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔